لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون. كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
الناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات العظيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد صاحب التاج والمعراج والبراك والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم. اسمه مكتوب مفهوم منقوش في اللوح والقلم. سيد العرب والعجم اسمه مقدس معطر مطهر منظر في البيت والحرم.
شمس الدهى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج السفر وصلة المنتهى فما فوقها مقامه وكاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين لسوري بيد رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين أسراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب القائن ورب الموهبين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين إمام القبلتين وسيلتنا في الدارين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله خلف الدجى بجماله حسنت جميع ختاله صلوا عليه وآله وصحابه وسلموا تسليما كثيرا كثيرا وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر لله الحمد بروئے پاک مقدس مطہر منور سرور انبیاء برہان الاسفیاء افضل جملہ موجودات امین صاحب خلق عظیم ہادی اعظم الی صراط المستقیم سیدنا و مولانا و آقائنا حضور احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جمیع آلہ و اولادہ و اصحابہ و ازواجہ و ذریاتہ و اہل بیتہ و خلفائہ و اولیاء امتہ رضوان اللہ تعالی علیہم اجمعین بروئے پاک باب علوم امام المشارق والمغارب حضرت امیر المومنین مولا کائنات جناب سیدنا علی مرتضی ابن ابی طالب کرم اللہ وجہ شریف بروئے پاک حضرت خواجہ حسن بصری رحمۃ اللہ علیہ بروئے پاک حضرت خواجہ پاک حضرت خواجہ سلطان ابراہیم ادھم بلخی رحمۃ اللہ علیہ بروئے پاک حضرت خواجہ صدی دین حذیفۃ المرشی رحمۃ اللہ علیہ بروئے پاک حضرت خواجہ امین الدین ابی حبیرۃ البصری رحمۃ اللہ علیہ بروئے پاک حضرت خواجہ ممشاد علو دینوری رحمۃ اللہ علیہ بروئے پاک حضرت خواجہ ابو اسحاق شامی چشی رحمۃ اللہ علیہ بروئے پاک حضرت خواجہ ابو احمد ابدال چشی رحمۃ اللہ علیہ بروئے پاک حضرت خواجہ ابو محمد چشی رحمۃ اللہ علیہ بروئے پاک حضرت خواجہ ناصر الدین ابی یوسف چشی رحمۃ اللہ علیہ بروئے پاک حضرت خواجہ قطب الدین مودود چشی رحمۃ اللہ علیہ بروئے پاک حضرت خواجہ حاجی شریف زندنی چشی رحمۃ اللہ علیہ بروئے پاک نائب رسول اللہ فی الہند حبیب اللہ خواجہ خواجگان سلطان الہند غریب نواز سیدنا و مولانا جناب حضرت خواجہ معین الدین حسن سجدی ثم اجمیری چشی رحمۃ اللہ علیہ
بروئے پاک شہید المحبت قریق رحمت قطب عالم جناب حضرت خواجہ قطب الدین قطب الاقطاب بختیار کاکی وشی چشی رحمۃ اللہ علیہ، بروئے پاک شیخ الاسلام والمسلمین حریق المحبت شیخ بحر و بر فرد الافراد فرید الدہر فرد عالم جناب شیخ الامساک رحمۃ اللہ علیہ، بروئے پاک حضرت خواجہ جمال الدین جمن چشی رحمۃ اللہ علیہ، بروئے پاک حضرت خواجہ شیخ حسن محمد چشی رحمۃ اللہ علیہ، بروئے پاک حضرت خواجہ محمد چشی رحمۃ اللہ علیہ، بروئے پاک حضرت خواجہ یحییٰ مدنی چشی رحمۃ اللہ علیہ، بروئے پاک حضرت خواجہ کلیم اللہ جہان آبادی چشی رحمۃ اللہ علیہ، بروئے پاک حضرت خواجہ نظام الدین اورنگ آبادی چشی رحمۃ اللہ علیہ، بروئے پاک حضرت خواجہ حاجی لال محمد چشی رحمۃ اللہ علیہ، بروئے پاک حضرت خواجہ مرزا بخش اللہ بیگ ولی چشی رحمۃ اللہ علیہ، بروئے پاک حضرت خواجہ محب اللہ شاہ چشی رحمۃ اللہ علیہ، بروئے پاک حضرت خواجہ محمد شاہ چشی رحمۃ اللہ علیہ، بروئے پاک حضرت خواجہ زبدہ العارفین روشن ضمیر فانی فی اللہ باقی باللہ حضرت خواجہ سید مسلم نظامی رحمۃ اللہ علیہ، وبار واہ پاک والدین شریفین و اجداد و خلفاء و آل و اولاد و تمام عقیدت مندان حضرت قبلہ نظامی صاحب رضوان اللہ تعالی علیہم اجمعین۔ ثواب درود سورہ فاتحہ میں اخلاص ختم، 3 دفعہ قل واللہ، 1 دفعہ علم شریف، 1 دفعہ درود شریف تمام حضرات پڑھ کے حضور کی روح مبارک کو ہدیہ کر